اے 13ویں پارے دے اندر ہے، حفاظ کرام ڄاݨدن۔ 13ویں پارے دے وچ۔ تے اے دعا کئیں منگی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام منگی ہے۔ میں اے آکھے بھئی حضرت ابراہیم علیہ السلام دے ذکر دا موسم ہے، آپ دا ذکر وی ہو جائے، 40ویں دا ذکر وی ہو جائے، تے والدہ دا ذکر وی ہو جائے، تے جناب آخرت دی نصیحت واسطے کجھ مواد وی ہو جائے۔ حضرت ابراہیم علیہ السلام دعا منگی ہے، بڑی پیاری دعا منگی ہے۔ تے اللہ پاک نے ایہا دعا امت مصطفیٰ دے اندر کملی والے محمد دی ذات دے اتے ایں دعا دا نزول چا کیتے، قرآن دے وچ آ ڳئی ہے۔ اگر قرآن دے ٻاہر قاری پڑھدا ٻیٹھے، تاں وی دعا منگدا ٻیٹھے، میرا مولا مینوں وی بخش، میرے والدین نوں وی بخش۔ تے جتنے قیامت تک لوگ ایں دنیا جہان توں ٹر ڳئے، مولا انہاں دی بخشش فرما۔ ہݨ نماز دی حالت دے اندر نمازی نماز پڑھدے، جویں الحمدللہ تساں سب حضرات نے آ کے ایں جامع مسجد دے اندر نماز پڑھی ہے، اللہ تہانوں تا دم زیست سچا تے پکا نمازی بݨاوے۔ آمین ذرا آکھ چھوڑو اپݨی زبان دے وچوں، محبت نال آمین آکھ چھوڑو۔ جویں ہݨ تساں نماز پڑھی ہے، نماز پڑھی نے، قیام دی حالت وچ آئے وے، ولا رکوع دی حالت وی آئے وے، ولا سجدے دی حالت وچ ہی آئے وے۔ آخری جیڑھا سجدہ ہے نا، اے بڑا قیمتی ہے، سجدہ بڑا قیمتی ہے۔ جویں اساݙے بھائی محترم شاعر اہل سنت جناب محمد اختر صاحب لئی پئے ہن نا، بھئی سجدہ تسیں کیتے، سجدہ ملک کیتے، سجدہ مولوی کیتے، سجدہ پیر کیتے، سجدہ امیر کیتے، سجدہ فقیر کیتے، سجدہ ہر کہیں کیتے، لیکن جیویں سجدہ کربلا دے اندر امام حسین کیتے، ایویں کوئی مائی دا لال نہیں کر سکدا۔ اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نماز وچ ہے۔ توجہ ہے، پڑھ چھوڑاں، آکھو جو سبحان اللہ۔ اے راز، اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نماز وچ ہے۔ حسین سجدے توں سر نہیں چایا، ہݨ وی حسین نماز وچ ہے۔ ہݨ وی حسین نماز وچ ہے۔ جیڑھا مسلمان نبی دا غلام، نبی دا سچا عاشق، اللہ دی قسم، اللہ دی بارگاہ دے اندر پیشانی جھکا کے آہدے، سبحان ربی الاعلیٰ، اتوں غیب توں آواز آندی ہے، وانتم الاعلون، اے میرا بندہ، تیں سجدے دی حالت دے اندر، میرے گھر دے اندر، چٹائی دے اتے اپݨی جبین جھکا کے اور قبلے دے پاسے منہ کر کے، اپݨی اکھیں چوں نیر وہا کے، ادھی رات the time ہا، اپݨی زبان تے سجائی، سبحان ربی الاعلیٰ، اے مالک، توں اعلیٰ ہیں، توں بلند ہیں، توں بالا ہیں، اور توں بادشاہ ہیں، اور بادشاہاں دا بادشاہ ہیں، ساری کائنات دا مالک ہیں۔ اللہ نے فرمایا، وانتم الاعلون، اے میرے بندے، اڄ توں بعد تینوں ہی میں عزت دا تاج پہنا چھوڑا ہے۔ مرشد، یا نبی، یا نبی، آکھو چا سیدی، یا نبی، یا نبی، قربان تھیواں، آہا ہا۔ توجہ ہے نا؟ میری کجھ زبان کوں چپ ݙیکھ کے نا، میکوں کجھ یاد آ ویندے۔ تے بھلا میں نال ٹوٹکے موٹکے نال پڑھدا آندا رہنا، شعر اشعار۔ اگر توجہ ہووے تاں پڑھ چھوڑاں۔ تہاݙی چپ کوں ݙیکھ کے۔ او آہدے نا، خشک زبان کوں چلایا کر، تے نہ اپݨے آپ کوں رلایا کر۔ رت نال لکھدے لفظ حاضر، کجھ ذوق اچ آ کے الایا کر۔ ہائے، ہائے، ہائے۔ فرمایا، رت نال لکھدے لفظ حاضر، کجھ ذوق اچ آ کے الایا کر، کجھ ذوق اچ آ کے الایا کر۔ اے تاں انہاں نوں پتہ ہوندے جیڑھے پڑھݨ والے ہوندن کہ کتنے قیمتی موتی جناب کتاباں چوں نکال کے تہاݙے سینیاں چ پیندن۔ اگر سینے دے اندر جا چا ݙیسو، اللہ دی قسم، موت وی آسان ہو جاسی، قبر دی منزل وی آسان ہو جاسی۔ ہر بندہ نماز پڑھدے، وݙا ہے، چھوٹا ہے، بزرگ ہے، ہر نماز پڑھدے، سجدے دے بعد تشہد تے ٻہندے۔ ٻہندے یا نہیں ٻہندا؟ دو لفظ ہن، چلو اے وی میں عرض کر چھوڑاں۔ نمازی ٻیٹھن تے بندے، ہک تشہد، اے التحیات پڑھدے ہو نا، میں کیا آکھے بھئی التحیات، ایویں آکھے نا، تے تساں ایویں آہدے ہوسو شاید، یا تساں بھئی طرح کیویں آہدے ہوسو؟ ہاں؟ توجہ ہے نا؟ ایویں آہدے وے نا؟ ہاں، لفظ اصل جیڑھا ہے نماز دے اندر اڄ سمجھو، کیونکہ نماز جیڑھی ہے نا، نماز ایویں عام چیز نہیں۔ نماز اے رب دے نال ملاقات دا ذریعہ ہے۔ جݙاں منہ چاتی اگر گھر دے اندر سارے ساتھ چھوڑ ونڄن، جتنا ہی جناب عالی باغی بݨا ودا ہووے، گھروں وضو کر کے ٹر پو اللہ دی بارگاہ دے اندر۔ اللہ فرمیندے، بندیا آ جا میری بارگاہ دے اندر، نماز دی حالت دے اندر۔ نماز توں نہیں تے حجاب میں اٹھیساں، دیدار میں خود رب کرویساں۔ نماز قرب خداوندی دا وسیلہ ہے۔ نماز کیا ہے؟ ٻولو یار، جیڑھے نماز پڑھدے رہندے ہو۔ قرب خداوندی دا وسیلہ ہے اور قرب مصطفیٰ دا وسیلہ ہے نماز۔ نماز توں بغیر کوئی بندہ قرب خدا، قرب مصطفیٰ نہیں پا سڳدا۔ نماز بڑی اہم چیز ہے، توجہ ہے نا؟ اچھا، اللہ واسطے ݙسو، اینوں نماز ہی پڑھدا ہووے تے اونوں ولا ونڄے کہیں دے گھا چ گھا کپی آوے، چنڳا کریندے؟ ٻولو یار۔ ہیں؟ چلو، اینوں نماز پڑھی اس عشاء دی، ولا راتی ٹر پئے، اوندا گھا ونڄ کے کپی آئے۔ نا، نا، نا۔ نبی دے غلام دا اے کم نہیں، نبی دے عاشق دا اے کم نہیں۔ توجہ ہے نا؟ ٹھر کے آکھو سبحان اللہ، اچی آواز نال آکھو۔ ہݨ آکھسو مولوی بڑا سخت جملہ آکھی، میں آکھے سخت نہیں آکھیا، میں پیر سواگ والا جملہ آکھی ہے۔ آپ ٻیٹھے ہیں اتھے کچے کھوہ دے اتے وعظ کریندے۔ ہک بندہ راتی اٹھے، اوں نماز پڑھیے، نماز پڑھ کے ولا ڈڈے نہ ہوندے مٹر، ہوندے ہیں نا؟ اے ہݨ ساݙے زمانے ختم تھی ڳئے، تہاݙے زمانے ہر شے سادی ہوندی ہے۔ توجہ ہے نا؟ او مٹر ڳیا کہیں دے پاسوں پٹیندا رہ ڳیا تے ولا فجر کوں ہئی عید۔ آ ٻیٹھا پیر سواگ لجپال دے کول تے عید پڑھݨ۔ آپ وعظ کریندے کریندے، کیونکہ او کریم لوگ ہیں نا، کہیں دا پردہ تاں نہیں چیندے نا۔ آپ کوں ولی کامل ہا، پتہ ہا بھئی کون پٹی ٻیٹھے۔ آپ نے فرمایا، یارو، ہک رات بندہ مٹر ہی پٹیندا رہے، ہتھاں تے کنڈے لڳدے رہن تے ولا اوں مٹراں والے کوں ڳالھیں کڈھدا رہ ڳئے۔ توجہ ہے نا؟ ٹھر کے آکھو سبحان اللہ، ناراض تے نہیں ویسا؟ نبی دے عاشق دا اے کم نہیں ہوندا، نبی دے غلام دا اے کم ہوندے۔ اللہ دی قسم، جیڑھا مدینے دی ڳلی دے اندر وک ویندے، او اویس قرنی جیہاں جوان ہوندے۔ جیڑھا مدینے دی ڳلی دے اندر وک ویندے، او داتا علی ہجویری جیہاں جوان ہوندے۔ اور جیڑھا مدینہ مدینہ کریندے، او حضرت معین الدین اجمیری جیہاں جناب جوان ہوندے۔ جیڑھا 99 لکھ دی چوٹی کپ کے محمد دا غلام بݨا ݙیندے۔ اچی آواز نال آکھو ٹھر کے سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو تو اچی آواز نال آکھو چا۔ توجہ ہے نا؟ ہݨ سجدہ کیتے سی، سجدے توں بعد اٹھی ٻیٹھے، تشہد پڑھے سی۔ تشہد جیویں پڑھدے نا، التحیات للہ والصلوات والطیبات۔ اصل لفظ جیڑھا پہلا ہے نا اختر صاحب، او لفظ کیڑھا ہے؟ التحیات۔ کیا ہے؟ اگر التحیات پڑھسے تاں ایندا معنی الٹا تھی ویسی۔ ہا کوں یا دے نال ملاوݨا ہے، التحیات۔ کیا ہے؟ اے ݙو لفظ مشکل ہن، ہک اے ہے تے ٻیا میں اڳلا لفظ ݙسینا۔ ہݨ سمجھ ڳئے ہو نا بھئی، التحیات کیا ہے؟ چلو نال مسائل وی سݨ جائے کرو، سارے ݙوریاں تے نہ ٻیٹھے کرو۔ توجہ ہے نا؟ ایں ولا نہ آکھوائے بھئی اے تاں مسائلاں والا مولوی ہے، اینکوں ݙوہڑے آندے کائے نہیں، ݙوہڑے ٻہوں آندے ماشاءاللہ۔ توجہ ہے نا؟ فرمایا، التحیات للہ والصلوات۔ الصلوات والطیبات، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیݙا خوش نصیب ہے جیڑھا نماز دی حالت وچ ٻہہ کے نبی دی ذات تے سلام ٻیٹھا کرے۔ ہیں؟ کیݙا خوش نصیب۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اشہد ان لا الہ الا اللہ۔ توجہ ہے؟ اڳوں تساں پڑھ چھوڑو۔ اے مووی بھریندی پئی ہے، تہاݙی گواہ بݨ ونڄے، قیامت آلی وار اے جو کھلے، پتہ تاں لڳے نبی دے دیوانے اللہ دے تے اللہ دے رسول دی گواہی ݙیندے ٻیٹھے ہن۔ ہݨ اے پڑھیسی، اڳوں آکھیسی، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے وی پڑھیسی۔ اڳوں پڑھیسی، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سلام پھیر چھوڑیسی، نماز تھی ڳئی؟ ہیں؟ نماز تھئی ہے؟ ٻولو یار۔ اتھوں سلام پھیر چھوڑیسی۔ کیوں؟ اوئے سجدہ کیتس، رکوع کیتس، تشہد پڑھیسی اور جناب قیام دی حالت وچ کھڑا رہے، ٹھڈے پاݨی نال وضو کر کے آئے، ادھی رات کوں اٹھی آئے۔ تساں آہدے وے مولوی جی، اے توں نہیں پڑھیسی، اوندی نماز نہیں ہوندی۔ ہاں، اڳلا ہوں نکتہ سمجھ۔ اللہ نے خبردار کیتے، او نمازیا، میݙا وی ذکر کر اور میݙے حبیب دا وی ذکر کر، میݙے حبیب دی آل دا وی ذکر کر۔ اوندے بعد جناب عالی دوزانوں ٻہہ کے جب تک والدین واسطے بخشش دی دعا نہ منگسیں، اتنے توڑیں میں خدا نماز ہی قبول نہ کریساں۔ پہلوں اپݨے والدین واسطے ٻولو یار، ہݨ نماز دی حالت وچ دعا پئی منگی۔ اچھا، جیڑھا نماز دے اندر والدین واسطے دعا منگے تے ٻاہر نہ منگے؟ توجہ ہے نا؟ نماز دی حالت دے اندر ہݨ ربنا اغفر لی ولوالدی، اے مولا میکوں وی بخش، میرے والدین کوں وی بخش۔ آہا ہا، کیݙی پیاری دعا ہے اسلم صاحب۔ توجہ ہے نا؟ ٹھر کے آکھو سبحان اللہ۔ ربنا اغفر لی ولوالدی، اللہ دی قسم، شوکت صاحب ݙسیندا پیا، میری والدہ، اے حاجی شیر محمد صاحب ݙسیندے پئن، میری والدہ محترمہ 150 سال دی ہے۔ ایویں ہے نا؟ 150 سال دی پئی ہئی۔ تے جیلے اساں آندے ہاسے، اوندے منہ دے وچ جیڑھے جملے نکلدے ہن نا، او اڄ ساکوں نہیں ملدے۔ میں آکھے ملݨے نہیں قیامت تک۔ او ماں دیاں دعائیں ہن، جݙاں موسیٰ علیہ السلام ویندے ہن نا کوہ طور تے، تے لڳے ویندے رہندے ہن۔ جیں ویلے ماں وصال کیتے کوہ طور تے ونڄݨ لڳے نا، اللہ نے فرمایا، موسیٰ خبردار تھی کے آویں، اڳے تیری ماں دی دعا ہئی۔ ماں دی دعا جیڑھی ہے نا، اللہ دی قسم، ماں دعا کریندی ہے، اے میرا اللہ، میرے پتر کوں سرخرو کر۔ ماں دی دعا، اے میں اڳاں چل کے ماں دی دعا دا ثمرہ ہی ݙسیساں، ماں دی دعا کیا ہے۔ جب تک دعا نہ منگے نماز دی حالت دے اندر، اتنے تک اوندی نماز قبول نہیں تھیندی۔ والدین واسطے دعا منگسی، پھر جناب عالی، ہݨ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ نماز مک ڳئی۔ نماز ہݨ کتھاں مکی ہے؟ اللہ نے فرمایا، پہلوں اپݨے ماں پیو واسطے بخشش دی دعا منگ، اوندے بعد ولا سلام پھیر، ولا ہتھ چا کے دعا منگ، میں تیری بخشش کر چھوڑاں۔ توجہ ہے نا؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ راوی ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ہر جیڑھا انسان ہے نا، آسمان دے اُتے اوندے ݙو دروازے ہن اوندے واسطے۔ کتنے دروازے ہن؟ ݙو دروازے ہن۔ ہک دروازے دے وچوں اوندے رزق نازل تھی کے آندے، رزق۔ جیڑھا رزق اترݨا ہوندے، جیندے پاروں اساں حلال تے حرام نہ ݙیہدے۔ اے جیڑھا مولا تیݙا رزق لکھے، اٹھانی چوانی ملݨی اوہا ہے، جتنا ہی بھڄدا رہ ونڄ۔ ملݨا اوہا ہے جیڑھا مالک نے لکھا ہے۔ قرآن پڑھاں چا؟ ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ تساں مونجھے تھئے ٻیٹھے ہو، میں اڳوں سر ہی لینا انشاءاللہ۔ اتنا میں بے سرا تے بے گرا مولوی کائنا۔ آکھو چا سبحان اللہ۔ توجہ ہے نا؟ ٹھر کے آکھو سبحان اللہ۔ ہک او دروازہ ہے جیڑھے دروازے دے وچوں اوندا رزق آندے۔ ٻیا او دروازہ ہے جیڑھا جامعہ گلزار مدینہ چ آ کے سجدہ کریندے تے نیک اعمال اتھاں تے ویندے۔ آہا ہا ہا، قربان تھیواں۔ میݙے سوہݨے نبی فرمائے، اے ݙو دروازے ہن، جیں ویلے بندہ مر ویندے نا، اے ݙوہیں دروازے بند تھی ویندن۔ ݙوہیں دروازے بند تھی ویندن۔ اے ݙوہیں دروازے، ہک ݙینہوار نہیں، ݙو نہیں، ترائے نہیں، چار نہیں، پنج نہیں، چھی نہیں، ست نہیں، اٹھ نہیں۔ اے دروازے کتنے ݙینہہ تک روندن؟ ٻولو یار۔ ہائے؟ اے دروازے 40 ݙینہوار تک روندن۔ کتنے ݙینہہ تک؟ 40 ݙینہوار تک اے دروازے روندن۔ اللہ فرمیندے، او آسمان دے دروازے کیوں روندے پئے ہو؟ مولا، او جیڑھا نیک بندہ ہا، جیں ویلے دعا منگدا، اللہ میکوں حلال دا رزق عطا فرما، اور مسجد وچ ونڄ کے سجدہ کریندا ہا، قرآن دی تلاوت کریندا ہا، اوندے نیک اعمال ساݙے چوں گزردے ہن۔ او بندہ فوت تھی ڳئے، اوندے غم وچ اساں روندے پئے ہیں۔ آسمان دے دروازے وی 40 ݙینہوار تک روندن، اور جیڑھی جگہ دے اتے سجدہ کریندا، او زمین دا خطہ وی 40 ݙینہوار تک روندا ہے۔ 40ویں توں آندی پئی، 40 ݙینہوار تک۔ میں او ڳالھ جیڑھی پچھلیاں کر ڳیا، او انشاءاللہ نہ کریساں، نویاں ڳالھ ہی کریساں۔ توجہ ہے نا؟ اگر او ڳالھ ٹکرائی ونڄے، آئی ونڄے، تاں وت میکوں کنی تے ݙسائے چا بھئی مولوی صاحب، اے ڳالھ تاں کر ڳئے ہوے۔ ہک کرنی ہے جو میکوں ایہو دی فرمائش کیتی ہے۔ توجہ ہے نا؟ ٹھر کے آکھو سبحان اللہ۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ ہݨ جیڑھا بندہ 40 ݙینہوار تک جماعت نال نماز پڑھدے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جیڑھا بندہ نبی دا امتی 40 ݙینہوار تک جماعت نال نماز پڑھدے، اللہ اونکوں انعام کیڑھا عطا کریندے؟ ݙساں چا؟ فرمایا، جیڑھا 40 ݙینہوار تک جماعت نال نماز پڑھدے نا، اللہ تعالیٰ اونکوں ݙو انعام ݙیندے۔ کتنے؟ ݙو انعام۔ ہک انعام اے ݙیندے کہ جہنم دی اڳ توں او آزاد تھی ویندے۔ 40 ݙینہوار تک تکبیر اولیٰ دے نال نماز پڑھݨ والا جماعت دے نال، اور ݙوجھا اللہ تعالیٰ اوندے دل دے وچوں منافقت کڈھ گھندے، کیونکہ نصیب جگاوݨا اوں مالک دا کم ہے۔ نصیباں جگاوݨا اوں مالک دا کم ہے، جیکوں عزت ݙیوے اوں مالک دا کم ہے۔ توجہ ہے نا؟ کݙہیں مومن توں مومن نہیں سڑدا، مومن توں سڑنا منافق دا کم ہے۔ فرمایا، اوندے دل دے وچوں نفاق اللہ تعالیٰ کڈھ ݙیندے، اوندے دل دے اندر مخلوق خدا دی محبت آ ویندی ہے، مخلوق خدا دا پیار آ ویندی ہے۔ اے ݙو کوں انعام ملدن۔ توجہ ہے نا؟ بھئی، ہک حدیث پاک سݨا۔